السلام علیکم جی، اساں افطاری نی تیاری شروع کری کندی، بلکہ بڑی افطاری نی جڑا ہے تیاری شروع کری کندی، کیونکہ اج اساں اپنے محلے وچ ساریاں نی افطاری کراساں۔ اساں جی جڑی افطاری واسطے جڑی مین ڈش بنانے پے آں، او اے چکن بریانی ہے جی۔ اے بنانی تے ماڑی مسز پئی، میں خالی تکنا پیاں جی۔ تے روزہ کھولنے تو بعد دساں کہ لون زیادہ ہے کہ مرچاں زیادہ ہیاں۔ تے جڑا اے طریقہ ہے جی، اے ماڑی مسز بنانی، اے تساں دسی جی کس طرح نال تہہ لائی نا۔ پہلے چاول پائی دینے، تے فیر تسی چکن دی تہہ لاؤ، فیر چاول دی تہہ لاؤ، فیر چکن دی لاؤ۔ فیر جیڑا نیبو دا تسی جوس کڈھیا ہوندا، تسی اوپر ڈال کے نہیں، تے فیر دم تے رکھ دیو۔ نیبو ڈالنا ضروری ہے، کیونکہ اوہدے نال ذرا ٹیسٹ نہیں نائس ہو جاندی، کھٹی جئی نہیں۔ نہیں، مگر چاولاں تو پہلے جڑا ہے، اے چکن بنانا پینا نا۔ ہاں، مسالہ پہلے چکن دا بنائی دینا۔ ہاں، فیر چاول گالو۔ فیر چاول تے فیر تسی انج کرو تسی نہیں۔ ہاں۔ لیکن نیبو ضرور ڈالو، نیبو ڈالنا نہ بھولنا۔ ہاں۔ چکن وچ وی نیبو پائی دا ہے تے فیر جلے تسی فنش کرنے ہو، دم تے رکھنا پیندا، رکھن لگدے ہو، اس ٹائم تے وی تہانوں نیبو تسی پاؤ۔ ہاں۔ بہت نائس ٹیسٹ بننا نہیں، کھٹی بریانی ہوئی جانی۔ ہاں، جے بوٹیاں زیادہ بند کرنی ہو تے گوشت زیادہ بائی کنو، چوزا زیادہ بائی کنو۔ کیونکہ آنے لکھنوی نی جڑی بریانی ہے، بڑی مشہور ہے جی۔ اے مطلب تہانوں بنانی آندی ہے لکھنوی بریانی؟ نہ، نہ، خالی تکی وی، میں بنانی کدوں ہے۔ تکیا جے، خالی تکن دی گلاں کرنے نے، بنانی نہیں آندی۔ ہیلو جی، سنو گلاں۔ تے لیمبو بائی تے بعد وچ اسی دم لائی اوڑو۔ ہاں، فیر دم تے رکھ دیو۔ 20 منٹ، 20 منٹ تک نہیں دم تے رکھ دیو۔ تے فیر تسی کھاؤ۔ جیاں روزہ نہیں رکھیا وا کھاؤ۔ روزہ کھل دکھایا ہے جی، پوری صلاح نہیں سنی نا۔ ویسے جی لگنی بڑی مزیدار ہے جی۔ اے پتہ نہیں روزہ لگا وا یا بھکھا ہے، بھکھ لگی ہوئی۔ اے روزے دا ٹیسٹ ہے۔ اے پتہ ہے روزے نا ٹیسٹ دا جی۔ لگنی ویسے نا۔ اے روزے دا ٹیسٹ آ رہیا۔ جی جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیڑی اساں جی افطاری دے رہے ہاں، اے پیک نی صورت ہی جے دیساں، تاکہ تساں پتہ ہے لاک ڈاؤن نی وجہ نال افطار پارٹیاں وغیرہ بند ہن۔ تے اللہ کرے جلدی اے کرونا نا وائرس ختم ہوئے، تے اے سسٹم دوبارہ شروع ہوئے۔ اے افطاری جیڑی ہے، تساں پتہ ہے رمضان شریف وچ عام ہونی ہونی سی افطار پارٹی، تے اسپیشلی مسجد وچ شامی لوگ افطاری کرنے ہونے سے مغرب نے ویلے، تے کئی بندے خوشیاں نال افطاریاں کرانے وی ہونے سن۔ تے ہن دو رمضان جیڑا ہے، او اسے طرح ہی گزری گئے جی۔ تے اللہ کرے اے جلدی کرونا لاک ڈاؤن ختم ہوئے، تے اگلے رمضان وچ انشاءاللہ اے دوبارہ جیڑا ہے افطاری نا سسٹم شروع ہوئے۔ اور جیڑی مغرب ویلے رمضان افطاری توں پہلے مولانا صاحب دعا منگنے ہونے سن، تے کوئی بڑی کتنی اچھی چیز سی۔ تے اساں تو کافی دور ہوئی گئے۔ تے اللہ تعالیٰ جی اے جلدی اے کرونا ختم کرے، تے دوبارہ اے افطاری نا سلسلہ بھی مسجد وچ شروع ہوئے۔ تے بھیناں بھرا وی تے دوست بیلی وی آپس وچ افطار پارٹیاں کرنے ہونے سن۔ کدے اک بھین نے گھر، کدے دوسرے بھرو نے گھر۔ تے اے وی اک اچھا طریقہ سی اک دوسرے کی ملنے نا، تے آپس وچ بہی تے طریقے نال افطاری کرنا، نماز پڑھنا۔ تے اے وی ہن ختم ہوئی گیا جی عام طور تے۔ ہن عام طور تے لوگ کلے ہی اپنے اپنے گھر ہی اپنی افطاریاں کرنے۔ تے اللہ کرے جی اے بیماری ختم ہوئے تے سارا سسٹم واپس چلے جی۔ اے ذہنی طور تے صحیح نہیں کلا بہنا۔ میری والدہ ہور نا، او ہر، میں کوئی دو ترے مہینے نا جاں، اسپیشلی میں نکی بھین کول فون کرانے، رشید کدھر گیا، رشید آخو میں ملی جائے۔ پھر میں جانا ہے تو تقریباً 15-20 منٹ میں گلاں کرنے۔ تے انہیں حالے پتہ کونی کہ کرونا آیا، میں اس وجہ نال نہ اچھنا۔ تھوڑی دیری پہلے میں گجریلا ہانڈے چوں کڈی تے کنٹینر وچ بایا جی، تاکہ اے ٹھنڈی ہوئی جان۔ جسلے ٹھنڈا ہوئی جاسی، اس لے اس اپر لڈ لاساں۔ مگر سب تو پہلے جی میں تھوڑا جیا اے کڈیا جی اپنے واسطے۔ اساں جی چکن پیٹی جی بنائی جی۔ تے کچھ ہمیشہ کا اوون وچ ٹیے وے، او وی کڈنے آں نی۔ اے تیار ہوئی گئے۔ جی، اے پیکنگ شروع ہوئی گئی۔ اسپیشلی جیہڑے فوائل پیک ہے نا، اسی بندہ کرے تاکہ اگر روزہ کھولنے کی تھوڑی دیر آیا تے ٹھنڈا نہ ہوئی جائے، تاکہ ہالے 15-20 منٹ آئے روزہ کھولنے کی، تاکہ گرم ٹیے رہن۔ میں گل نوٹس کیتا جی کہ افطاری تو بعد نا تساں جو کچھ مرضی پکایا ہوا ہے، مگر کھان کونی ہونا نہیں، کھان بالکل ہی تھوڑا جیا ہونا۔ تے میں کل پرسوں سننا پیا سی، ایک بندہ وی آخنا پیا سی جی پتہ نہیں 2-3 گھنٹے لانے آں کوکنگ کرنے آں، تے جسلے افطاری نا ٹائم ہونا اس لے 5-10 منٹاں چ بس ہوئی جانی۔ اے ویسے اس نے گل صحیح آخی۔ ہن جی اے بیگا وچ نی پیکیجنگ۔ تے میں تاں آخیا سی اس تے ایک خالی ٹرے دئی او، مگر مسز نہیں مننی، او آخنی نہیں، او آخنی نال نا ڈرنک وی ہونا چاہیے نا، گجریلا وی ہونا چاہیے نا۔ اس وجہ نال پھر ہن نی اسپیشلی بیگ بنانا پیسی جی ہن۔ تے اے تے دینا وی پیسی۔ اس نا مطلب ہے جی، اے دینے آلے کی وی ثواب، بنانے آلے کی وی ثواب، ثواب ہی ثواب ہے جی۔ اللہ تعالیٰ ساریاں کی توفیق دے جی، اے اس مہینے وچ افطاریاں کرانے نا۔ اسپیشلی جی ساڑے ملخ وچ یا کسی غریبا ملخ وچ وی جی، میں کئی دفعہ تکنا ہے جی، اے بڑی بڑیاں افطاریاں کرنے لوگ، ماڑے خیال وچ بہت چنگا آ۔ غریب لوگ جیہڑے افورڈ نہیں کری سکنے افطاری کرنا، انہاں کی بہانے نال جیہڑا کھانا لبھی جانا جی، روزہ رکھنے تو بعد۔ اور اس کی جاری رکھنا چاہیے اور اسی انکریج کرنا چاہیے انہاں چیزاں کی، تاکہ دوآ ساڑا وی بھرا اے رجی بھری تے، پیٹ بھری تے کھائی سکے۔ میں دعا کرنا ہے جی، باقی تساں نا رمضان خیر نال میری گزرے جی اور ٹھیک ٹھاک گزرے جی۔ چنگا جی، پھر اللہ حافظ۔